مڑادار چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کنیں، چونکہ ما اے سیگمنٹ ءَ گپ ءُ تران کنیں۔ تو مروچی ما گندیں کہ 28 مئی ایں، 28 مئی 1998 ءَ چاگی ءَ راسکوہ ءِ کوہانی سرا ایٹمی تراک ءَ پد ما گندیں کہ ہر سال پاکستان ءَ 28 مئی ءَ یوم تکبیر منائینگ بیت۔ تو یوم تکبیر کہ استیں، پمیشکا منائینگ بیت، پرچا کہ ایٹمی تراکاں پد اے روچ یوم تکبیر ءِ بستار ءَ ہمک سال یات کنگ بیت۔ تو پاکستان ءَ ہندوستان ءِ ایٹمی تراک کہ استاں، آہانی پسہ ءَ 28 مئی 1998 ءَ بلوچستان ءِ دمگ چاگی ءَ ایٹمی تراکانی تجربہ کتا۔ تو 1998 ءَ نواز شریف صاحب کہ استیں پرائم منسٹر بوتہ پاکستان ءِ، دومی نیمگ ءَ سردار اختر مینگل صاحب کہ استیں بلوچستان ءِ وزیر اعلیٰ بوتہ۔ تو ہمک روچ کہ استیں، ما گندیں کہ ہمک سال، ببخشے، اے روچ دارگ بی 28 مئی ءَ یوم تکبیر ءَ، تو مراگش باں، پروگرامز باں، و ضلعی سطح ءَ انتظامیہ یا صوبائی و وفاقی سطح ءَ ہمک وڑیں چست و ایر کنگ بی۔ بلے 28 مئی 1998 ءَ چاگی ءَ راسکوہ ءِ کوہانی سرا اے ایٹمی تراکاں پد اود ءَ چے صورتحال ایں یا اے تجربہ ایٹمی تراک ءِ وھدے کہ اود ءَ کنگ بوتہ تو اے بلوچستان کہ استیں، بلوچستان ءِ سرزمین پرچا گچین کنگ بوتہ؟ چونکہ بلوچستان ءِ ہما دمگ کہ اودا مزنیں کساسے ءَ ما گندیں کہ گرم بی، یا ہما گرمیں موسم، ہما گرم موسم ءَ ہواریں یک ضلع چاگی، تو چرے تراک ءَ پد کہ استیں ایشی ءِ تابکاری مروچی ہم گندگ بوگ ءَ اَنت۔ تو اے تابکاری اثراتانی سبب ءَ اود ءِ مھلوک بازیں جنجالانی آماچ ایں۔ تو اے ایٹمی تراک ءَ پد ما گندیں کہ نہ ایوکا بلوچستان ءَ یا خاص طور پر چاگی ءِ دمگ ءَ آپ ءِ ذخائر کہ استاں خشک بوتگاں، بلکیں جنگلی جانور، مرگ یا اے دگہ چیز کہ استاں، آہاں مزنیں پیمانہ ءَ نقصان رستہ۔ و دومی نیمگ ءَ ہر جاندار کہ استیں، انسان بہ بی، آیانی زندگی مروچی ہم ادورہ و نیم بندگیں۔ تو بنیادی طور ءَ آودا انچیں نادراہی جلد ءِ یا دگہ بازیں کینسر ءِ نادراہی مروچی ہم شنگ آں و چرشی ءَ چہ عام مردم اثرمند ایں۔ و دومی نیمگ ءَ یوم تکبیر دارگ بی، بلے وھدے کہ اود ءَ ایٹمی تجربہ کنگ بوتہ تو اود ءِ مھلوک ءِ جنجال پرچا دیما ایر کنگ نہ بوتگاں؟ چونکہ سردار اختر مینگل صاحب یک قوم پرست جماعتے ءِ سربراہ ایں، آئی ءِ حکومت بوتہ، وزیر اعلیٰ صاحب بوتہ، چونکہ ما گندیں کہ آئی ءِ بیان ریکارڈ ءِ حصہ آں یا آ ایٹمی تراک ءَ وھدے کہ نواز شریف صاحب شتہ، آئی ءِ ہمراہ بوتہ۔ تو ایشی ءِ مروچی اے ایٹمی تراک کہ استاں 28 مئی 1998 ءِ، ایشی ءِ تابکاری ءِ اثرات چاگی ءَ موجود آں۔ اودا آپ کہ استیں ہشک بوتہ، جنگلی جانور، مھلوک یا عام مردم کہ استیں یا ہما چک پیدا باں، آہانی زندگی سرا ہم یک اثرے کپی۔ یا بازیں مردم کہ استاں انچیں نادراہیانی آماچ آں کہ آ مردمانی واسطہ زند و مرگ ءِ سبب جوڑ بوگا آں۔ تو آغا حسن ایڈوکیٹ صاحب، سابق وفاقی وزیر ایں، مرکزی رہنمائے بلوچستان نیشنل پارٹی، مئے گوں ہمراہداری کنگ ءَ، آئی ءَ ہم گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم آغا حسن صاحب۔ وعلیکم السلام۔ سر، تئی باز منتوار تو وت کشتہ مراگش ءَ ہوار بوتے۔ تو ایڈوکیٹ صاحب، چونکہ ما گندے کہ بی این پی تو مرکزی رہنما چہ ہوار ہے، تو مروچی یوم تکبیر دارگ بوگا ایں پاکستان ءِ سطح ءَ۔ و دومی نیمگا 28 مئی 1998 ءَ، 98 ءَ وھدے کہ چاگی ءَ ایٹمی تراک کنگ بوتہ، مروچی ہم ایشی ءِ تابکاری اثرات موجود آں۔ اودا چرند پرند، جانور یا عام مردم کہ استیں مزنیں پیمانہ ءَ متاثر ایں۔ تو ترا چہ بنیادی سوال ہمیش ایں کہ پاکستان ءَ چاگی ایٹمی دھماکہ ءِ واسطہ پرچہ جو استیں گچین کتا، یا آیا دگہ جاگہ چوشیں نہ بوتہ کہ اودا آبادی دور بہ بی و آ جاگہ متاثر مہ بی، و چاگی انتخاب پرچہ کنگ بوتہ؟ واجہ، ایشی گپ ایش ایں کہ 1998 ءَ بلوچستان نیشنل پارٹی قائد اختر جان مینگل ادا وزیر اعلیٰ بوتہ بلوچستان ءِ تہا۔ لیکن مسئلہ بوتہ کہ بلوچستان چونکہ یک اچھے علاقہ ہے، اے ادا مردمانی ضائع بیگ یا مردم یا موسمی تبدیلی یا آئی اثرات یا ہما ایٹمی دھماکہ ہے، ایشاں پرواہ نیست۔ اے ملکاں، اے ملک ءِ ہما تابعداران ایشاں چاغی تا کرتہ دھماکہ۔ بلوچستان نیشنل پارٹی حکومت ات، صوبائی حکومت ات، لیکن مئے سروک ءَ، مئے پارٹی ءَ ایشانی سماج ءَ نہ گپت، ایشان انتہائی خفیہ طریقہ ءِ سرا اے دھماکان کرتن اور مئے پارٹی پالیسی ہمیش ات کہ دھماکہ بالکل مہ بی۔ پچے مئے مخلوق، مئے پارٹی، مئے مخلوق ہمیشہ امن و آشتی، ایشی مئے پالیسی ہمے بوتگ کہ امن و آشتی بیت اور ترقی پسند روشن خیال جماعت ءِ حیثیت اور امن ءِ خاطرا مئے ہمیشہ پیروکاری کرتگ انت۔ تو ایشان چاغی ہمے خاطر ٹھیک کرتگ کہ چاغی ءَ اے بلوچستان ءَ ہمیشہ لاوارثیں سرزمین سمجھتا اور وتی درائیں ہما کہ کار، شریں کار رونت آ تو بلوچستان ءَ کننت، ہما کہ ترقی خوشحالی آ دیگر صوبہ ءَ کننت۔ اے تو بلوچستان ءَ ہمیشہ ہمے طریقے ءَ اے بلوچستان ءَ استحصال کرتگ انت، بلوچستان ءَ اگنور کرتگ انت، بلوچستان ءِ مخلوق ءِ سرا ظلم و زیادتی کرتگ انت اور بلوچستان ءِ ہما چاہے ہر اثراتے کہ بلوچ مخلوق ءِ سرا کپیت، آئی ایشان مخالفت چے کرتگ، حق ءَ داتگ انت۔ ما، مئے پارٹی نے ہمیشہ ایشی مخالفت کرتگ۔ 1998 کہ اے ایٹمی دھماکہ بوت انت، آئی رند ءَ بلوچستان نیشنل پارٹی حکومت ءَ یک ماہ ءِ تہا ختم کرت۔ مئے پارٹی سزا صرف ہمیش ات کہ آ ٹائم ءَ پارٹی قائد راجکون سردار عطا اللہ مینگل صاحب زندگ ات، آئی ایٹمی دھماکہ ءِ دو روچ ءِ رند ءَ باقاعدہ سینٹ کمیٹی میٹنگ ءَ لوٹائینت اور سینٹ کمیٹی میجارٹی ہمے فیصلہ کو کہ ما ایٹمی دھماکانی مخالفت ءَ کنن، ایشی بلوچستان ءِ تہا ہما اثرات کہ کپنت کہ صحت کے متعلق آ انتہائی خطرناک بنت اور چمی وجہ چاغی تہا تقریباً 30 سال مخلوق مختلف جسمانی امراض شکار بوتن اور مخلوق بزگ بو اور آئی فصل سرا، مردمان سرا اثر کپت، ایشی مالداری سرا ایشانی اثر کپت اور انسان سرا ایشانی باز خطرناک اثرات کپتن۔ تو مئے بلوچستان نیشنل پارٹی ایشی مخالفت کو، مرچی بلوچستان نیشنل پارٹی زیر عتاب انت۔ آئی بنیادی وجہ ہمیش ات کہ ما ایک ایٹمی دھماکہ مخالفت کرتن اور ما اے گوشتن کہ چی یک شریں چیزے نہ اور ششی بلکہ مصائب زیادہ بینت اور ہما بو کہ تو اندازہ جنگ مختلف ان کے چیز سال خوشحالی بوت اور رخشان ڈویژن تا بلوچستان مختلف دمگ انت تو یہ باز زیادہ اثرات کپتن کہ اور شر اثرات نہ آتن۔ تو آغا صاحب، انچو کہ تو گوشگا کہ آ ٹائم ءَ سردار صاحب کہ ہستیں، وزیر اعلیٰ بلوچستان بوتا، نواز شریف صاحب حکومت بوتا وفاق ءَ، تو آیا اے ایٹمی دھماکہ کہ ہستیں، ایشی ءَ چاگی ءَ کنگ ءِ فیصلہ بوتا، تو سردار صاحب اے حوالہ اعتماد ءَ زورگ نہ بوتا؟ جی، آ ٹائم ءَ سردار اختر جان مینگل صاحب حکومت ات، وت اندازہ جن کہ یعنی مئے پروٹیسٹ ءَ، مئے پارٹی ءِ سینٹرل ایگزیکٹو کمیٹی آ ٹائم ءَ سی سی میٹنگ بو، آئی تہ یک جوانیں، بہترین مثبت ما یک مخالفت ایشی کرتن اے دھماکانے اور بالخصوص بلوچستان سرزمین تھا کہ آئی طبی اثرات کپنت مئے مخلوق کی طرح، تو آئی پاداشت حکومت ختم بود اور ایشی رنگا کئی سالانی پدا، یعنی سمجھو 15 سال پد، نواز شریف ءَ ہمے چیز ءَ ایڈمٹ کو کہ ما ٹائما غلط کرتن کہ 1998 تا اختر جان مینگل صاحب ءِ حکومت ءَ ختم کرتن، آئی ایٹمی دھماکانی مخالفت ءَ کرتت، آ یک اصولی جمہوری موقف ءَ اتت، لیکن ایشان ختم کرتت و نواز شریف ءَ وت میاں نواز شریف ءَ باقاعدہ طور ءَ پریس ءِ تہ، میڈیا ءِ تہ دات کہ من شیخ جان مینگل ءَ اے چیز ءِ سرا معذرت کنیں اور معافی لوٹیں کہ ما حکومت ءَ ٹائم ءَ غلط طریقے سے ختم کرتن اور ہارس ٹریڈنگ بوت، پارٹی ءَ دو لفظ کرتن، پارٹی ءِ تہ ما مفاد پرست مردم اتن اور دگہ گروپ ءَ بنائیں، بی این پی عوامی نام ءِ سرا اور آ گروپ ءَ شد گوں حکومت سرکار جوڑ کرتے اور بلوچستان نیشنل پارٹی درائیں ایم پی ایز ہارس ٹریڈنگ اور ہما ادارانی آشیرواد سرا مئے پارٹی ہم دو لخت بوت، حکومت ہم ختم بوت، لیکن مئے جمہوری یک مضبوط پروٹیسٹ کہ ہما ٹائما ما کرتنے، اے اہل بلوچستان، بلوچ مخلوق زانی کہ آئی رندا اے پوزیشن بیگ انت، ہما کہ اثرات انت، مرچی مست انت کہ بلوچستان نیشنل پارٹی آئی رندا 91 مردم شہید کنگ بوتگ انت اور اے شہدان اور غازی جماعت انت اور مختلف اوقات انت ہما کہ قاتل جماعت بوتگ انت یا اسکواڈ بوتگ انت، بلوچستان نیشنل پارٹی خلاف مختلف اوقات کارروائی کرتا اور مارا مزید مئے سیاسی ورکر شہید کرتا اور مئے ہما مضبوط سیاسی سوچا ختم کنگی جہد مرچی جاری۔ تو آغا صاحب، سردار صاحب، اے یا شمئے پارٹی سرکار ءِ ختم کنگ ءِ وجہ ہمے بوتگ کہ سردار صاحب ءَ جو استیں ایٹمی تراک کہ استاں چاگیانی مخالفت کتا؟ بالکل جی، الطاف جان، ہمے گپ بوت، بالکل من ترا یعنی ایک مثال دیاں کہ ما وت ہما ٹائم اسلام آباد ءَ بلوچستان ہائی کورٹ چے تا، ہاؤس تا، تو آدا باقاعدہ پارٹی ءِ سینٹرل ایگزیکٹو کمیٹی میٹنگ شہید حبیب جالب صاحب طلب کرتے اور آئی تا آ ٹائم جالب صاحب سیکرٹری اتت اور سیکرٹری اتت اور ڈپٹی آرگنائزر آصف خان بزنجو صاحب اتت، مرحوم، اور راہشون سردار عطا اللہ خان مینگل صاحب بی این پی آرگنائزر اتت۔ تو پارٹی ءِ باقاعدہ سینٹرل ایگزیکٹو کمیٹی ءِ، آ ٹائم سینٹرل ایگزیکٹو کمیٹی نہ اتت، سی سی اتت، سینٹرل کمیٹی اجلاس ءَ لوٹائیں، اجلاس ءِ تو باقاعدہ طور ءَ اے درائیں چیز ڈسکس بوتت اور انتہائی تحفظات اظہار کت پارٹی ءَ، پارٹی سینٹرل کمیٹی ءَ کہ اے ما ایک حکومت ءِ، جمہوری حکومت ءِ، بلوچستان ءِ مقبوضہ میجارٹی مارا ووٹ داتا اور مئے میجارٹی مارا حاصل انت، کولیشن گورنمنٹ انت، جبکہ وزیر اعلیٰ ءَ را ما اعتماد نہ گرفت، انتہائی سیکریسی تا، سیکریٹ طریقے سے شما ایک برائے ایٹمی دھماکہ کنیت اور ایشی کہ بلوچستان ءِ سرزمین شما استعمال کنیت اور مارا اعتماد نہ گرفت، تو ہمائی دومی سیمی روچ ءَ مئے خلاف، پارٹی خلاف سازش شروع بوت اور پدا تو معلوم انت تاریخ ءِ چیز است انت کہ 1998 ءَ پارٹی جون ءِ ماہ ءِ تہ ایٹمی دھماکہ مرچی 28 مئی ءَ بوت، نی خیال ءَ 28، 11، 15 جون ءَ شاہی دیما، شہ بجٹ ءِ دیما مئے پارٹی ءَ چے کتن، دلک کتن اور حکومت ختم بوت، اعتماد ووٹ حاصل نہ کرتے اختر جان، شاہی رند، شاہی دیما اختر جان وت استعفی داتے اور اے درائیں چیزاں کرتے۔ چونکہ گوشگ ءِ مقصد ءَ آئی بنیادی وجہ ہمے بوت اور آئی رند کہ مشرف ءِ کہ نواز شریف ءِ معافی ہمے گپ ءِ ثبوت ہے کہ بلوچستان نیشنل پارٹی آ ٹائم ءَ درستیں فیصلہ کرتگ اور پارٹی ایک اصولی فیصلہ کرتگ کہ آئی تائید ءَ نواز شریف ہم کرتے، ایشاں وتی احتجاج ءَ ریکارڈ کرتگ۔ تو آغا صاحب، دومی نیمگا انچو کہ ما گندگا کہ 28 مئی 98 ءَ وھدے کہ ایٹمی دھماکہ کنگ بوتہ چاگی ءَ، تو چرشی ءَ پد یک طویل خشک سالی بوتہ، ما گندیں کہ بازیں مردم اے وھدا چک پیدا باں، مختلفیں نادراہیانی آماچاں، تو بازیں تابکاری ءَ پیدا بوؤکیں بیماری کہ استاں آیاں جنم زرتہ۔ تو آیا اے چیز دیما ایر کنگ نہ بوتگاں کہ وھدے ایٹمی دھماکہ کنگ بی یا علاقہ کہ استیں، ڈسٹرکٹ کہ استیں، چی صورتحال بی، اودا جانور مراں، آبی ذخائر خشک باں یا انسان کہ استیں آنی واسطہ یک مزنیں المیہ جوڑ بی، تو اے چیز پرچا دیما ایر کنگ نہ بوتگاں؟ آغا صاحب، آواز پیداک ہے سر؟ جی، جی، آواز پیداک ہے۔ ہاں۔ آئی گپا ما صرف مقصد گوشگ ایش انت کہ اے مردمان انت سیکریسی طریقے سے ایٹمی دھماکہ کو کہ وزیر اعلیٰ بلوچستان آ ٹائم ءَ آرا اے معلومات نہ بو کہ مرچی ایٹمی دھماکہ بی، اے مکمل سیکریسی طریقے سے کرتنت۔ من گوشن ایش انت کہ اے درائے یعنی حکومت ءَ، ہمے دور حکومت ءَ، فیڈرل گورنمنٹ ءَ اے چیزانی ادراک اتت کہ ایشی تابکاری اثرات بینت، ایشی مخلوق بزگ بیت، ایشی مخلوق مختلف امراض شکار بیت اور فصل تباہ بینت اور ایک موسم کا ایک بلائیں تبدیلی، ماحولیات کا ایک بلائیں تابکاری کیت، درائیں چیز بینت۔ آوان ہمے خاطر بلوچستان سرزمین ءَ انتخاب کرتے۔ تو ایشانی مقصد ایش کہ اے مردمان گوں بلوچستان ءِ مہلوک ءَ ہچ وڑیں سروکار نیست، ہمدردی نیست انت۔ تو آئی وجہ ہمیش کہ بلوچستان اے جاگہ سر بوتا اور ایشی ہما غلط پالیسی ہیں کہ ایشان اڈاپٹ کرتا اور مختلف ٹائم سے اڈاپٹ کرتا اور اے وتی مرضی و منشا سے چیزاں آورتا ہے کہ درائیں چیزاں نے ادراک ایشان اتت، لیکن چونکہ بلوچستان میں یعنی ایشانی دیما کہ بلوچ مخلوق کے، بلوچستان ءِ سرزمین ءِ، یا مئے عوام ءِ، ہمے احساسات ءِ اور مختلف جذبات ءِ ایشان بالکل پرواہ نیست۔ اے وتی ہر چیزا کننت، ہما ڈنکے کی چوٹ ءِ سرا کننت، جو قابل مذمت۔ ما ایز اے جمہوری پارٹی، ایز اے پرامن، امن و آشتی پیروکار، ما ہما شدید مخالفت کرتن۔ آئی رندا مئے احتجاج و درائیں چیز بوتنت اور احتجاج وجہ ہمائی اثرات ہمے کپتگ کہ پارٹی دو لخت بوت، حکومت ختم بوت اور پارٹی 90، یعنی باز اکثریت مردم، جالب صاحب وڑیں مردم، نور الدین مینگل وڑیں مردم، بازیں پارٹی سنگت شہید کنگ بوت انت، تاکہ ہمے سوچ، ہمے فکر، ہمے پارٹی ختم بیت، لیکن پارٹی مرچی ہم است، عوام بلوچستان ءِ ہموت مزنیں مستریں جماعت بلوچستان نیشنل پارٹی کہ آئی سروکی اختر جان مینگل کنگ ءَ۔ ٹھیک، باز زیادہ منتوار آغا صاحب، تو وقت کشت مراگش ءَ ہوار بوتے۔ مڑاہدار چاروکاں، آغا حسن ایڈوکیٹ صاحب، مرکزی رہنما بلوچستان نیشنل پارٹی ءَ چونکہ گپ ءُ تران کنگ بوگا، گپ ءُ تران کنگا، آئی گوشگ ہمیش کہ 98 ءَ سردار اختر مینگل صاحب ءِ حکومت کہ استیں چری ایٹمی تراکانی مخالفت ءَ پد آ ختم کنگ بوتا۔ 28 مئی 998 ءَ وھدے چاگی ءَ ایٹمی تراک کنگ بوتا، سردار صاحب وزیر اعلیٰ بوتا ءُ سردار صاحب ءِ حکومت کہ استیں جولائی 998 ءَ آئی ءِ ختم کنگ بوتا، آئی ءِ خلاف ءَ تحریک عدم اعتماد آرگ ءِ کوشش ءَ پد اے حکومت کہ استیں آئی ءِ ہلاس بوتا۔ ءُ آغا صاحب ءِ گوشگ ہمیش کہ نواز شریف ءَ اے اعتراف کتا کہ ما مزنیں ردی یے کتا، سردار صاحب ءِ حکومت کہ استیں بلوچستان ءَ ختم کتا۔ تو بلوچستان کہ استیں مروچی ہم ہمے رنگیں جاورانی آماچ ایں یا چدو گنتریں صورتحالے ءِ شکار ایں کہ آ 998 ءَ بوتا۔ 998 ءَ ہندوستان ءِ ایٹمی تراکانی پسہ ءَ چاگی ءَ ایٹمی تراک کنگ بوتا کہ مروچی ہم ما گندیں کہ یوم تکبیر ءِ بستار ءَ اے روچ دارگ بی۔ تو جوہری تجربہ کہ استیں چرشی ءَ کنگ ءَ پد چاگی ءَ 998 ءَ بگر نہ صرف چاگی بلکہ تیوگیں بلوچستان ءَ یک طویل خشک سالی ءِ دیمپانی کنگ کپتا، مال ءُ دلوت ءَ ابید جنگلی جانور، مرگ یا دومی نیمگا انسان کہ استاں، آہانی سرا تابکاری اثرات کپتگاں ءُ جوہری تابکاری ءَ پیدا بوؤکیں بازیں بیماری کہ استاں، آہاں ودی بوتگاں ءُ مھلوک کہ استیں مروچی ہمے بیماریانی شکار ایں۔ تو چاگی بلوچستان ءِ ہما گرمتریں علاقہاں ہوار ایں کہ اود ءَ ٹمپریچر کہ استیں 48 یا 50 ءَ سر بی، بلے ایشی ءِ بنیادی وجہ ہمیش ایں کہ تابکاری ءِ اثرات ءَ پد، ایٹمی تراکانی تابکاری ءِ اثرات ءَ پد اے معاملہ گیش سنگین بوتگ۔ تو مختلفیں رپورٹ یا سروے رپورٹاں چہ ہمے گپ زانگ بی کہ اودا وھدے چک پیدا باں، بازیں نادراہیانی آماچ آں، آ چک ہمینچو کمزور آں کہ ایشی بنیادی وجہ ہمے ایٹمی تراکانی تابکاری ءِ اثرات آں۔ یا اودا نزدیک گوراں جہمنندیں آبادی کہ استیں، آہاں پمیشکا وتی علاقہ یل داتا یا تابکاری ءَ چہ رکگ ءِ ہاترا آ دگہ دمگاں شتگاں، بلے ہمے نزدیک گوراں ہمینچو دمگاں جہمنندیں آبادی انت تو آ مروچی ہم ہمے رنگیں جاورانی آماچ ایں، ہمے رنگیں بیماریانی شکار ایں۔ مڑاہدار چاروکاں، ہمے دانکاں مراگش ءِ وھد ءُ پاس ہلاس بوت، من الطاف بلوچ ءَ رضا بدی، اللہ ءِ باہوٹ ایں۔ بچاریں مراگش بزاناں پنچ شنبے، درشنبے ءَ شپے ساہت 8 ءَ ایوکا وش نیوز ءَ۔